ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز قېرىنداشلار. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. ھەممىڭلار بىلگىنىدەك، بۇ خىتايلار ئۆز ئۆلكىلىرىدە ئۇيغۇرلارنى كاۋاپچى مىللەت، ئوغرى مىللەت دەپ تامغىلىسا، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى قالاق مىللەت، مەدەنىيەتسىز مىللەت، ئاز سانلىق مىللەت، ناخشا-ئۇسسۇلغا ماھىر مىللەت، ئېتىبار قىلىپ يۆلەيدىغان مىللەت، ئادام قىلىشقا تېگىشلىك مىللەت، ياۋايى مىللەت دەپ تامغىلايدۇ. شەرقىي تۈركىستانلىقلار، جۈملىدىن ئۇيغۇرلار دېگەندەك راستلا مۇشۇنداق لاياقەتسىز مىللەتمۇ ياكى خىتايلارنىڭ يات مىللەتلەرنى باشقۇرۇشى ياكى باشقۇرۇش ئاستىدىكى ۋە ياكى ئەسىر قىلىۋالغان مىللەتلەرنى مۇشۇنداق سۈپەتلەپ تامغىلامدۇ؟ بۇ خىل تامغىلار ئۇلارنىڭكى ئىدىيىسىدىن كېلەمدۇ؟ ئەلۋەتتە، بۇنىڭغا جاۋاب بېرىش توغرا كېلىپ قالسا، ئەلۋەتتە، بىز ئىككىنچىسى دەپ تاللايمىز. چۈنكى بۇ خىتايلار مەدەنىيەتسىز مىللەت دېگەن ۋاقتىدا، ئەلۋەتتە، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ئۆلچەم قىلىپ تۇرۇپ، بىزنى مەدەنىيەتسىز مىللەت دەپ قارايدۇ. لېكىن قالاق مىللەت دېگەن ۋاقتىدىمۇ، ئەلۋەتتە، ئۆزىنىڭكى ئىلغار مىللەت ئىكەنلىكىنى ئۆلچەم قىلىپ تۇرۇپ، بىزنى قالاق مىللەت دەپ ئاتايدۇ. شۇنىڭغا ئوخشاشلا ئاز سانلىق مىللەت دېگەن ۋاقتىدىمۇ يەنىلا ئۆزىنى ئۆلچەم قىلىپ تۇرۇپ، مۇشۇ سۈپەت بىلەن ئاتايدۇ. ئەمەلىيەتتە بۇنىڭ تېگىدە ئىدىيە جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا دەل ئاشۇ ئۆزىگە تەۋە بولمىغان ياكى يات مىللەتلەرنى ياكى باشقۇرۇش ئاستىدىكى مىللەتلەرنى تۆۋەن كۆرۈش، كەمسىتىش، شۇنداقلا ئۇلارنى ئامال بار ئاسسىمىلە قىلىپ يوق قىلىشتىن ئىبارەت بىر ئىدىيە ياتىدۇ دەپ قارىساق، ھەرگىزمۇ خاتالاشقان بولمايمىز. چۈنكى ھازىر تارىختىن ھازىرغىچە قارايدىغان بولساق، خىتايلار دەل يات مىللەتلەرنى، بولۇپمۇ ئىشغال قىلىۋالغان مىللەتلەرنى دەل مۇشۇ خىل سۈپەتلەر بىلەن سۈپەتلەش ئارقىلىق، تامغىلاش ئارقىلىق مۇشۇ ئۇسۇلنى قوللىنىپ كەلگەن. شۇڭا بىزگە قىلىۋاتقان زۇلۇمىنىڭ تېگىدىمۇ دەل خىتايلارنىڭكى مۇشۇ خىل ئىدىيىسى ياتىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتايلارنىڭ مۇشۇنداق بىر يات مىللەتلەرنى ياكى ئەسىر قىلىۋالغان مىللەتلەرنى مۇشۇنداق ئاتىشىدىكى ئىدىيىسىنىڭ كەينىدىكى سەۋەبلەر زادى نېمە؟ بۇ ئىدىيەلەر نەدىن مەنبەلەنگەن؟ خىتاي تارىخىدا يات مىللەتلەرنى ياكى ھاكىمىيىتى ئاستىدىكى مىللەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىش ئۈچۈن ياكى يوق قىلىش ئۈچۈن قانداق بىر سىياسەتنى، قانداق بىر ئۇسۇلنى، قانداق بىر تاكتىكىنى يولغا قويۇپ كەلگەن؟ ھازىر شەرقىي تۈركىستانلىقلارغا، جۈملىدىن ئۇيغۇرلارغا قانداق سىياسەتنى يولغا قويۇۋاتىدۇ؟ بىز بۈگۈنكى پروگراممىمىزدا دەل مۇشۇ سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ھازىر دەپ ئۆتكىنىمدەك، خىتايلارنىڭ مۇشۇ خىل ئۆزىدىن بولمىغان مىللەتلەرنى مۇشۇنداق كۆرۈش ئىدىيىسىنىڭكى مەنبەلىرى زادى نېمە؟ مۇشۇنى بىر يورۇتۇپ بەرگەن بولسىڭىز. بۇ سىياسىي جەھەتتىن خىتايلار ئۆزىنى مۇشۇ يەر يۈزىدىكى مەركەزدە جايلاشقان بىر دەۋلەت دەپ كۆرىدۇ ۋە شۇنداقلا ئەتراپتىكى مىللەتلەردىن ئۈستۈن بولغانلىقىنى ۋە تەڭرى تەرەپتىن تاللانغان بىر مىللەت بولغانلىقىنى جاكارلاپ تۇرۇپ ۋە ئەتراپتىكى مىللەتلەر ئۆزىگە بېقىنىشنى ۋە سىياسىي جەھەتتىن خىتاينى ئۈستۈن تونۇشنى ۋە بۇ تونۇش بىلەن بىرلىكتە بۇ خىتايغا خاراج بېرىش، يەنى بۇ ئىقتىسادىي تەرەپتىن ئولپاڭ تاپشۇرۇش دەيمىز، ھە. ئەھە. ئۇنىڭغا خىتايغا ھەدىيە دەپ سۇنغان بولسا، ئۇنى بىر خاراج دەپ كۆردى ئەمدى. ھەمدە بۇ خەۋپسىزلىك جەھەتتىمۇ خىتاينىڭكى مۇشۇ چېگرا رايونلارنىڭ خەۋپسىزلىكى قوغدىنىشتا يەنە مۇشۇ مىللەتلەرنىڭ، يەنى ئەتراپتىكى مىللەت ۋە ياكى دەۋلەتلەرنىڭ ئۆزىگە بېقىنغاچقا، ئۇ خەۋپسىزلىكمۇ قوغدانغان شەكلىندە چۈشىنىدۇ. بۇ چۈشەنچە خىتاي ئۈچۈن بەلكى توغرىدۇر، ئەمما باشقا مىللەت ئۈچۈن توغرىمۇ دەپ ئۇنى قارىمايدۇ ئەمدى. چۈنكى مەن مۇشۇنداق قارايمەن، شۇڭلاشقا مېنىڭ دېگىنىم توغرا، مېنىڭ چۈشەنچەم توغرا دەيدۇ. ئەسلىندە بۇ خىل ئىدىيە بىر خىيالنىڭكى بىر مەھسۇلاتى ئەمدى. نۇرغۇن نەرسىلەر، نۇرغۇن مۇشۇ غالىبىيەتلەر ھەممىسى مۇشۇ بىر خىيالنىڭكى ئەمەلىيلەشتۈرۈشى. خىتايمۇ مۇشۇنداق ئەمەلىيلەشتۈرگەن بولىدۇ. ئەمدى سىياسىي مەدەنىيەت جەھەتتىن، يەنى ئىدىيە جەھەتتىن دېگەندە، يەنە بۇ ئاساسەن مۇشۇ كۇڭزىنىڭكى ئىدىيەسى بولىدۇ ئەمدى. كۇڭزىنىڭكى ۋاقتىدا ۋە ئۇنىڭ ئالدىدىكى داۋئىزم بولسۇن ۋە كۇڭزى بىلەن كۇڭزىنىڭكى بىراز ئاخىرىدىكى بولغان خىلمۇ خىل پەلسەپە كۆز قاراشلىرىدىمۇ باشقا مىللەتلەرنى يات كۆرۈش، باشقا مىللەتلەرنى كەمسىتىش ۋە شۇنداقلا ئۇلارنىڭ كىيگەن كىيىم-كېچەك، پۇتىغا كىيگەن ئاياقتىن بېشىغا تاققان ئۇ قالپاققىچە ئۆزىگە ئوخشىمىغاچقا، ئۇلارنى غەلىتە كۆرۈش. ۋە ئۇلار بىزدەك كىيىم كىيمىگەچكە، ئۇلار مەدەنىيەتسىز. ھەمدە خىلمۇ خىل كەلىمىلەرنى ئىشلىتىدۇ. مىسالغا، چارۋىچى مىللەتلەرنى ئاتىغان چاغدا ئۆزى بىر ئىسىم قويىدۇ. ئۇ ئىسىمگە ھايۋاننى ئىشارەت قىلىدىغان بەزى خىتايچە ئىدېئوگراممىلارنى ئىشلىتىدۇ ئەمدى. بۇمۇ شۇ كەمسىتىشنىڭكى بىر ئەھۋالى. بۇ 19-ئەسىرگە كەلگەن چاغدا غەربلىكلەر خىتايغا، يەنى مانچۇر ئىمپېرىيەسىگە كەلگەن چاغدىمۇ، مىسالغا، ئەنگلىيە، فرانسىيە، ئىتالىيە دېگەن دۆلەتلەرنىمۇ رەسمىي بىر خىتايچە ئىشلىتىپ كەلگەن خىتاي خەتى بىلەن ئەمەس، ئۇنىڭ ئالدىغا بىر ئېغىزنى مانا قىلىدىغان ئىشارەتلەر ياكى ھايۋانلارنى ئىشارەت قىلىدىغان ئاشۇنداق ئىدېئوگراممىلارنى ئىشلىتىدۇ ئەمدى. بۇ ئىشلىتىشنىڭكى سەۋەبىمۇ باشقىلىرىنى ئاشۇنداق كەمسىتىشنىڭكى بىر سىياسىي مەدەنىيىتىنىڭكى بىر كۆز قارىشى. بۇ ئەمدى نەچچە مىڭ يىلدىن بېرى، 2000 يىلدىن بېرى ياكى 2500 يىلدىن بېرى داۋام قىلغاچقا، خىتاينىڭكى مۇشۇ سىياسىي مەدەنىيىتىگە سىڭىپ كەتكەن بىر ئەھۋال بار. شۇڭلاشقا ھازىرغىچىمۇ مۇشۇ ئۆزىنىڭكى زېمىندىن باشقا خەقلەرنى ئاشۇنداق قارايدىغان بىر ئىش بار. ئەسلىدە مۇشۇ كۇڭزىنىڭكى ياشاۋاتقان ۋە كۇڭزىنىڭ بىراز كېيىن ياشاۋاتقان ۋاقىتلاردا، مىلادتىن ئەۋۋەل 221دە پۈتۈن مۇشۇ خىتايلىق دېگەن ئالتە دۆلەتنى ھەممىنى مەغلۇپ قىلىپ، بىر چىن سۇلالىسىنى قۇرغان ئۇ دۆلەتنىمۇ ئاشۇ ئالتە دۆلەت ئۇنى يات كۆرەتتى. ئۇلارنى مۇشۇ بىزدىن ئەمەس دەپ كۆرەتتى. مىسالغا، جەنۇب تەرەپتىكى مىللەتلەرنى، بۈگۈنكى خىتاينىڭكى جەنۇب تەرەپتىكى مىللەتلەرنىمۇ ئاشۇنداق قاراتتى. ھەتتا شۇ ۋاقتىدا چىققان بىر سۆز، بىزدىن بولمىغانلارنىڭكى يۈرىكىمۇ پەرقلىق بولىدۇ دەيدۇ. شۇڭلاشقا ئۇلارنى يا يوقىتىش لازىم، ياكى بىزدەك، بىزگە ئوخشاش ھالغا ئەكېلىش لازىم دەيدۇ. ۋە مۇشۇنداق بىر چۈشەنچىلەر كېيىن خىتاي، مىسالغا، جەنۇب تەرەپنى خىتايلاشتۇرىدۇ. ۋە غەرب شىمال يەرلەر، بۈگۈنكى گەنسۇ دەيمىز، چىڭخەي دەيمىز، مۇشۇنداق يەرلەرنىمۇ خىتايلاشتۇرغاندىن كېيىن، بۇ خىتايلىق دەيدۇ. ۋە مۇشۇ چۈشەنچىدە يەنە بىر نەرسە بار، كۇڭزىنىڭكى ئىپادىسى بىلەن دەيدۇ، مۇشۇ يەردە، يەنى خىتاي زېمىنىدا ھاكىمىيەتنى يالغۇزلا خىتاي قۇرۇپ چىقالايدۇ. خىتايلىقلار قۇرغان دەۋلەتلەر بۇ رەسمىي دەۋلەتلەر، يەنى ئورتودوكس دەۋلەتلەر. قالغانلارنىڭ قۇرغان دەۋلەتلەر ھەممىسى غەيرىي رەسمىي. شۇنىڭغا بۇ تارىخ بويىچە خىتاي تارىخىغا قارايدىغان بولساق، ساپ مۇشۇنداق رەسمىيمۇ، غەيرىي رەسمىيمۇ دەيدىغان تالاش-تارتىشلار بار. ۋە بىر مەزگىلدىن كېيىن قارىسا، مىسالغا، مۇشۇ 11-ئەسىردىن ئېتىبارەن شىمالدا غەرب ياكى شەرق، غەرب شەرق رايونلىرىدا بۈگۈنكى مانچۇرىيە، موغۇلىستان ۋە شۇنداقلا بېيجىڭنىڭكى ئەتراپتا بۇ كىتانلار، يەنى خىتايلار خىتايغا ھۇجۇم قىلىپ، سوڭ سۇلالىسىغا ھۇجۇم قىلىپ، نۇرغۇن يېرىنى تارتىۋالدى. تارتىۋالغاندىن كېيىن بۇ كىتانلارنى ئۆزىدەك دەۋلەت كۆرمەتتى. ئەمما نۇرغۇن يەرنى بېسىۋېلىپ، سوڭ سۇلالىسىنى مەغلۇپ قىلىپ قىلغاندىن كېيىن، ئامالسىز ئۇنى بىر دەۋلەت دەپ تونۇشقا باشلىدى. ئۇنىڭ ئارقىسىدا بۇ جۈرجەنلەر ھاكىمىيەت قۇردى، يەنىلا شۇنداق قارىدى. ئەمما موڭغۇللار كېلىپ پۈتۈن خىتاينى ئالغاندىن كېيىن، خىتاي ھەيران قېلىپ قالدى. بۇنىڭ سەۋەبى ئەمدى چەت ئەللىكلەر ياكى بۇ غەيرىي كىيىم-كېچەك كىيگەنلەر، بۇ باربارلار خىتايغا ھاكىم بولالمايدۇ دەيدۇ. چۈنكى كۇڭزىمۇ شۇنداق دېگەن. دەيدۇ، مۇشۇ شىمالدىكى بۇ چارۋىچى مىللەتلەر بىزگە ھۇجۇم قىلىدىغان بولسا، پۈتۈن خىتايلىقلار، يەنى خۇاشيا دېگىنى، قارشى چىقىش لازىم. ئەگەردە ئۇلار بىزنى باشقۇرسا، ئۇنىڭغا قارشى بىز چوقۇم ئاشۇ ئۆلۈمنىمۇ كۆزگە ئېلىپ تۇرۇپ، ئۇلارغا قارشى چىقىش لازىم دەيدۇ. شۇنىڭغا بۇ موڭغۇللار خىتاينى ئالغاندىن كېيىن قانداق قىلىمىز دەپ نۇرغۇن خىتاي مۇشۇ كۇڭزى ئىدىيەسىندە بولغان بۇ خىتايلار بۇنى چۈشەندۈرۈشتە قىينالدى. ئەمما بىر يولنى تاپتى. دەيدۇ، مەيلى قايسى مىللەتتىن بولسۇن، ئۇلار ئەگەردە خىتايغا كىرگەن بولسا، خىتاينىڭ زېمىنىگە، خىتاينىڭ مەدەنىيىتىنى، خىتاينىڭ كۈلتۈرىنى، خىتاينىڭ ئىدىيەسىنى، پەلسەپىسىنى قوبۇل قىلىپ قالسا، ئۇنىمۇ خىتاي دەپ ھېساب قىلىمىز دەيدۇ. جۇڭگو ئادىمى دەپ ھېساب قىلىمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن موڭغۇللارمۇ ئاشۇنداق بولدى، خىتايلاشتى، شۇنىڭغا موڭغۇللارمۇ بىزنىڭ دەۋلەت دەپ چۈشەندى. كېيىن مىڭ سۇلالىسى قۇرۇلدى، ئەمما مىڭ سۇلالىسى قۇرۇلغاندىمۇ، بۇ سۇڭ ياتسەننىڭ، سۇڭ جۇڭشەننىڭ دېگەن ئۇ 去除大陆，恢复中华 دېگەن گەپ، ئاشۇ مىڭ سۇلالىسىنىڭكى قۇرغۇچىسى جۇ يۈەنجاڭنىڭ گېپى ئىدى ئەسلىدە. يەنى 400 يىلدىن كېيىن سۇڭ جۇڭشەن يەنە كۆتۈرۈپ چىققاندا، يەنى موڭغۇل دەۋلىتىنى يىقىش ئۈچۈن خىتايلىقلارنىڭ دەۋلىتىنى قۇرۇش لازىم دەپ كۆرگەن. ۋە شۇنداقلا نۇرغۇن خىتاينىمۇ ئارقىغا سېلىپ، سەپەرۋەرلىك قىلىپ، ئاخىرى مۇشۇ خۇبىلاينىڭ قۇرغان يۈەن سۇلالىسىنى يىقىتتى ئاشۇنىڭ بىلەن. مىڭ سۇلالىسى قۇرۇلغاندىن كېيىن خىتاينىڭكى رەسمىي بىر دەۋلەت قۇرۇلدى دەيدۇ. ئەمما ئۇنىڭ ئارقىسىندىلا مانچۇرلار خىتاينى ئالغان بولدى. يەنىلا بېشى قېتىپ، قانداق چۈشەندۈرىمىز بۇنى دەپ، بۇ چۈشەندۈرۈشتە يەنە ئەبەقى مەن دېگەن بىر گەپنى تېپىپ چىقتى. يەنى مانچۇرلار بىز خىتايلاشقاچقا، ئۇلارمۇ خىتايلاشتى دەپ قوبۇل قىلدى. ھالبۇكى، بۈگۈنكى نۇرغۇن تارىخچىلار، بولۇپمۇ چەت ئەلدىكى تارىخچىلار، ھەم مانچۇرچە ماتېرىياللار، ھەمدە ئەنگلىيە، ماۋۇ نېمە، رۇسىيەنىڭكى يازغان ماتېرىياللىرىغا، خىتاي ماتېرىيالىغا تايىنىپ تۇرۇپ، ئۇنداق ئەمەسلىكىنى، يەنى خىتايلاشقان ئەمەس، ئەسلىدە بىر ئىمپېرىيە بۇ. بەش رايوندىن تەشكىل تاپىدۇ. مانچۇرىيە، موڭغۇلىستان، ئىچكى موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان، تىبەت ۋە خىتاي. شۇنىڭغا بۇنى بىر خىتايلاشتى دېگىلى بولمايدۇ. ئەگەر خىتايلاشقان بولسا، باشتا مىسالغا موڭغۇللارنى بېسىۋالغان ۋاقتىدا، مانچۇر، موڭغۇل لۇغىتىنى چىقاردى. كېيىن ئۇنىڭدىن كېيىن خىتاينى باسقاندىن كېيىن، خىتاينى بېسىۋالغاندىن كېيىن ئۈچ تىللىق بولدى بۇ لۇغەت. تىبەتنى باستۇرۇۋالغاندىن كېيىن بۇ تۆت تىل بولدى. شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن كېيىن بۇ بەش تىل بولدى. دەيدۇ، ئەگەردە خىتايلاشقان بولسا بىر خىل لۇغەت بولاتتى. نېمە ئۈچۈن بەش خىل لۇغەت بولىدۇ؟ مۇشۇنىڭغا ئوخشاش، سارايدىمۇ، مانچۇر ئىمپېرىيەسىنىڭ سارايدىمۇ، ئاساسەن ئىككى تىل بىلەن يېزىلىدۇ. مەيلى ھۆججەت بولسۇن، مەيلى مۇشۇ كاتىپلارنىڭكى يازغان بۇ تارىخ مەنبەلەر بولسۇن، ھەتتا فەرمان بولسۇن، ئۇ ئىككى تىلدۇر. ئەگەردە خىتايلاشقان بولسا، يالغۇزلا خىتايچە بولاتتى. ئەمما خىتاي تارىخچىلىرى نورمالدا مۇشۇ خىتايچە بىلەن يېزىلغان مەنبەلەرگە تايىنىپ تۇرۇپ يازغاچقا، كى مانچۇر تىلىنى بىلىدىغان خىتايلارنىڭ سانىمۇ جىق ئەمەس. ئاندا كۆرگەچكە، ئاندا يازغاچقا، خۇددى مانچۇر دەۋلىتىنى خىتاينىڭ دەۋلىتى دەپ كۆردى ئەمدى. ئەمما بۇ مانچۇر دەۋلىتىنىڭ ئاخىرىدا ئاجىزلىغان ۋاقتىدا، نۇرغۇن توپراقنى تارتقۇزۇپ قويغان ۋاقتىدا ۋە ئاجىزلىق، بۇ غەرب دەۋلەتلەر بوزەك قىلغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن گۇناھلىرىنى ھەممىنى مۇشۇ مانچۇرلار قىلدى دەپ، خىتاي قىلمىدى دېگەن يەرگە ئەكەلمەكچى. يەنى قاراپ باقساق، پۈتۈن مۇشۇ خىتايدىن باشقىلىرى ھەممىسى بىر ناچار مىللەت، غەيرىتى بىر مىللەت، كىيىم-كېچەك تۈپەيلى. تىلى باشقا بولغاندىن كېيىن، بۇلار يابانىي بىر تىل ئىشلىتىدۇ، ياۋايى بىر تىل. ئۇلارنىڭكى تۇرقى، ئۇلارنىڭكى چىرايلىرى ھەممىسى ئاشۇ غەيرىتى دەپ چۈشەندۈردى. بۇ غەيرىتى دېگەن ۋاقتىدا، بىزدەك ئەمەس دېگەن گەپ ۋە ئاۋۇ دېگەن گەپ، يەنى بىزدىن ئەمەس دېگەن بىر يەرگە ئەكىۋاتىدۇ. ۋە بۈگۈنمۇ بۇ ئەھۋالنىمۇ يەنە كۆرەلەيمىز. خىتايلار چاندۇرماي يازغان بىلەن ئاشۇ سۆزنىڭكى جۈملىنىڭ ئىچىدە بۇلارنى كۆرگىلى بولىدۇ. كونتېكستنىڭ ئىچىدە بۇلارنى يەنە كۆرگىلى بولىدۇ. شۇ مەنبە، شۇ ئۆتمۈشتىن كەلگەن بىر مەنبەسى بار. بىزگە، يەنى كونكرېت بىزگە قايتىپ كەلسەك، ئۆتمۈشتە مەسىلەن بۇ خىتاينىڭ مەنبەلىرىدە تۈركىي مىللەتلەرنى قايسى خىل ئاتاقلار ئاتايتتى؟ ئاتاپ تۇرۇپ، ئاندىن شۇلارغا قانداق مۇئامىلە تۇتقان خىتايلار؟ ئۇ تۈركىي خەلقلەر يادا ئۇيغۇرلارنىڭكى ئاتا-بوۋىسى دەيلى، بۇلارنى ھەر دائىم ئۆزىنىڭ كۆرمىگەنلىكى ۋە ئۇلارنىڭ ھېلىقى ھايۋان بىلەن بىر پەرقى بولمىغانلىقىنى، يۈزى بەدەنى ئىنسانغا ئوخشايدۇ، ئەمما يۈرىكى، قەلبى ھەممىسى ئاشۇ ھايۋان دەيدۇ. بۇ ئوچۇقلا يازىدۇ بۇنى. ۋە بۇ خىتاينى بىر دەرەخنىڭكى گەۋدىسى بولىدۇ، يىلتىزى بولىدۇ، ئەمما ئاۋۇ قالغان ئۇ تۈركىي خەلقلەر ئۇنىڭكى ياپراقلىرى دەرەخنىڭ. ئۇ ياپراق دېگەننىڭكى ئەتىيازدا يېشىل بولىدۇ، كۈزگە كەلگەن چاغدا تۆكۈلۈپ يوقالىدۇ. ئەمما گەۋدە خىتاي بولىدۇ. شۇنىڭغا ئۇ ياپراقلارغا ئەھمىيەت بېرىشنىڭ ھاجەت يوق. ئاشۇ گەۋدىگە ئەھمىيەت بېرىش لازىم دەپ، مۇشۇ نېمىدە، تاڭ سۇلالىسىنىڭ ئەسەرلىرىدىمۇ جىق يېزىلغان. ئەسلىندە بۇ تاڭ سۇلالىسىنىڭكى ئىككىنچى پادىشاھسى تاڭ تەيزۇڭ. بۇ تارىخ بويىچە خىتاي ھۆكۈمدارلار بىلەن پەرقلىق بولۇپ، مۇشۇ تۈرك خەلقىنىمۇ، خىتاي خەلقىنىمۇ ئوخشاش دەپ كۆرەتتى. ئۇ ئوخشاش دېگىنى مەن ھەممىڭلارنى باشقۇرىمەن دېگەن گەپ. دەيدۇ، بۇ مىللەتلەر ۋە خىتاي مىللىتى، بۇلار ئوخشاش، تەڭ باراۋەر، ئەمما ئۆرپ-ئادەتلىرى پەرقلىق بولغاچقا، ئۇلار ئۇلار بولغان، بىز بىز بولغان دەپ. تاڭ سۇلالىسىنىڭ ھۆكۈمدارى تېخى ماشۇنچىلىك دېيەلىگەن، يەنى ئۇ ئايرىمچىلىقنى ئىپادە قىلغان چاغدىمۇ يەنە ئۆزىنى مەركەزگە قويغان. ۋە ئۆزىگىمۇ ئىشەنگەچكە، مىسالغا، 630دا كۆكتۈرك دەۋلىتىنى يىقىتقاندىن كېيىن، كۆكتۈرك قەۋمى، 100 مىڭغا يېقىن كۆكتۈرك قەۋمىنىڭ ئادەملىرىنى خىتاينىڭكى شىمالىي چېگرا رايونلىرىغا، ناھىيەگە، ۋىلايەتكە يەرلەشتۈرۈپ، بۇلارنى خىتايلاشتۇرايلى دەپ پىلان قىلغان. بۇ يەردىمۇ ئوچۇق يېزىقلىق. ئۇلارنىڭ ئۆرپ-ئادىتىنى ئۆزگەرتەيلى، تىلىنى ئۆزگەرتەيلى، ئۇنىڭدىن كېيىن بۇ چارۋىچى بولسا، بۇلارنى دېھقان ھالىغا ئەكېلەيلى. بۇلار بىزدەك بولغان ۋاقتىدا، يەنى ئاسسىمىلە بولغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن بىزگە قارشى چىقمايدۇ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ خىزمىتىمىزنى قىلىدۇ دەپ ئويلىغان. ۋە شۇنداقلا سارايدىمۇ مۇشۇ ھەربىي، مۇشۇ كىملىكتە بولغان كۆكتۈركلەردىن تاللانغانلار خېلى كۆپ باردى. ۋە شۇنداقلا مۇشۇ ساراينىڭكى مۇھاپىزلار، يەنى ساراينى قوغدايدىغان ئەسكەرلەردىمۇ خېلى بىر كۆكتۈركلەردىن بولغانلار بار. ئەمما 639دا جيېشېشۈەي دېگەن بىر شاھزادە دەيلى. بۇنىڭكى مۇشۇ تاڭ تەيزۇڭغا قارشى بىر سارايغا بىر ھۇجۇم قىلغان بىر ئەھۋال بار. ئۇ ھۇجۇمدىن تاڭ تەيزۇڭ تاس قالدى ئۆلتۈرۈلگەنلىكىگە. شۇنىڭ بىلەن بۇ تاڭ سۇلالىسى دېدى، بۇ تۈركلەرگە ئىشەنگىلى بولمايدىكەن. بۇلارنى مىڭ ھېلىقى بىزدەك ئادەمكەن دەپ كۆرسەكمۇ، بۇلار بىز بىلەن ئوخشاش ئەمەسكەن، دەپ، شۇنىڭ بىلەن بۇ 641لەردە ئەۋەقى مەن دېگەن يەرلەشتۈرگەن تۈركلەرنى ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ سېتى چىننىڭكى شىمال تەرەپكە يەرلەشتۈرۈشكە باشلىدى. يەنى بۈگۈنكى جەنۇبىي موڭغۇلىستانغا يەرلەشتۈرۈشكە باشلىدى. يەنى ئىشەنمىگەنلىكىنىڭ مۇشۇ يەردە كۆرگىلى بولىدۇ. ھالبۇكى، بۇنداق ئىسيانلار، بۇنداق سارايدا ئىسيان چىقارغان، ئۇنىڭدىن كېيىن كومۇتانلارنىڭ ئىسيانلىرى خىتاي تارىخىدا يامان جىق. ئەمما بۇ يەردە بىر كۆرگەن بىر مىسالنى ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن پۈتۈن ئاشۇ كۆكتۈركلەر بولسۇن ۋە تۈركلەر بولسۇن، يەنى تۈركىي خەلقلەر بولسۇن، ھەممىسىنى يات كۆرۈش دېگەن بىر ئەھۋالمۇ بار بۇ يەردە. بۇ خىل كۆز قاراشلار، ئەۋەقى مەن دېگەندەك، يەر يۈزىنى باشقۇرىمىز دېگەن بىر چۈشەنچە بار. ئۇنىڭدىن كېيىن بىر خۇاڭدى دېگەن بىر پادىشاھلىق بار. يەنە بىر خىتاينىڭكى سۇلالە تارىخىندا سۇلالىنىڭ بېشىدىكى بۇ ھۆكۈمدار ئەسلىندە ئىككى ئۇنۋان بار. بىرسى مۇشۇ يەر يۈزىنىڭكى باشقۇرغۇچىسى، يەنى تەڭرىنىڭ ئوغلى، يەنە بىرسى بولسا خۇاڭدى دېگەن مۇشۇ پادىشاھلىق. بۇ خۇاڭدى دېگىنى خىتاي رايونىنى باشقۇرىدىغان سۈپەت، ئاۋۇ تيەنزى دېگىنى، يەنى تەڭرىنىڭ ئوغلى دېگەن يەر يۈزىنى، يەنى خىتايدىن سىرت باشقىلىرىنىمۇ باشقۇرىدىغان بىر نېمە، ئۇنۋان-دە بۇ. شۇنىڭغا دۆلەت ئاجىز بولغان ۋاقتىدا ئۆزلىرىنىلا باشقۇرالايدۇ. كۈچلۈك بولغان چاغدا ئۇنىڭدىن كېيىن ئۆزىدىن سىرت باشقا رايونلارنىمۇ ئىشغال قىلىشقا تىرىشىدۇ. مىسالىغا، مىلادتىن ئەۋۋەلكى 1047دە قۇرۇلغان جوۋ دۆلىتى، رەسمىي ئېلان، خىتاينىڭكى تارىخچىلىرى رەسمىي قوبۇل قىلغان تارىخ 1027 ئەمدى. جوۋ سۇلالىسى ۋاقتىدا مۇشۇ ئۆزىنىڭكى يېقىن بولغانلارنى بەگلىك قىلىپ تارقىتىپ قىلغان. پەقەت توپراقلىرىنى تارقىتىپ بەرگەن. پەقەت ئۆزى بىلەن يېقىن بولمىغانلارنى يات كۆرەتتى. مىسالغا، مۇشۇ ئۆزىدىن بولمىغانلارغا ئەگەردە بىزگە بىئات قىلمىسا، بىزگە بېقىنمىسا، بىزگە سىياسىي جەھەتتىن ئۈستۈن تونۇمىسا بىزنى ۋە ھاراج ئەكەلمىسە ۋە شۇنداقلا بىزنىڭكى خەۋپسىزلىكنى قوغداپ بەرمىسە، ئۇلارغا جازا بېرىش لازىم دەيدۇ. ۋە شۇ ۋاقتىدا چىقارغان قانۇنمۇ بار. ئۇ قانۇندا بۇ خىل ئۆزىدىن بولمىغان مىللەتكە بەرگەن جازانىڭ ئىسمى ۋۇفۇ دەيدۇ. بەش خىل زاپ قىلىش، يەنى ئۆزىگە بويسۇندۇرۇش، بەش خىل. يەنى شۇنى ئاڭلاتماقچى. يەنى مېنىڭ گېپىمگە كىرمىسەڭ، مېنىڭدەك بولمىساڭ، مەن ساڭا جازا بېرەلەيمەن. مەن سېنى مېنىڭدەك ئۆزگەرتەلەيمەن. بۇ ھەقنى تەڭرى ماڭا بەردى دېدى. راست بەردىمۇ، يالغان بەردىمۇ، ئۇ بىر ئەبەيمەن دېگەندەك، ئۇ قۇرۇلما بىر خىيالنىڭكى نەتىجىسى. ئەمما خىتايلار مۇشۇنداق قاراپ كەلگەن. شۇنىڭغا باشقا مىللەتلەر، مىسالغا تىبەت، ئۇيغۇر، موڭغۇللار بولسا، بۇلارنى ھازىر مۇشۇنداق بىر نېمە، ئاسسىمىلە قىلىشقا تىرىشىۋاتىدۇ. سەۋەب، ئەبەقى مەن دېگەن ئاشۇ سىياسىي مەدەنىيىتىدىن كەلگەن بىر ئاڭدىن پەيدا بولىدۇ. يا مەندەك بولىسەن، يا يوقىلىسەن. بولمىسا مەن جازا بېرىمەن. يەنى ھازىر شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇملار، ئاشۇ خىل جازالارنىڭكى بىر خىلى. بۇ جازانى نېمە دەپ بېرىسە؟ قانداق بىر ھەق بار بۇ جازانى بېرىدىغان؟ سەن كىمسىن؟ سەن بىزدىن سورىدىڭمۇ؟ دېگەن ۋاقتىدا ھازىرقى نېمە، ھاكىمىيەت دېيەلمەيدۇ، ئەمما بۇرۇنقى ھاكىمىيەت دېيەلەتتى. چۈنكى تەڭرى بەردى دەيدۇ. ھازىر خىتاي ھاكىمىيىتى تەڭرىنى تونۇمىغاچقا، نەدىن كەلگەنلىكى مەلۇم ئەمەس ھازىر. بۇ نېمە دەپ خەقنى بوزەك قىلسا، نېمە دەپ خەققە زۇلۇم ئېلىپ بارسا، نېمە دەپ بۇ ئىرقىي قىرغىنچىلىق قىلالايسەن؟ بۇ ھەقنى كىم بەردى ساڭا؟ بۇ سالاھىيىتىنى كىم بەردى ساڭا؟ دەپ سوراشقا كەلگەن چاغدا خىتاي بۇنىڭغا بەك ئوڭاي بىر جاۋاب بېرەلمەيدۇ ھازىرقى خىتاي ھاكىمىيىتى. ئەمما قىلىۋاتقان ئىشىنىڭ توغرا بولغانلىقىنى قوبۇل قىلىۋاتىدۇ. يەنى شۇنىڭغا بۇ نېمىلەر بارغۇ، ماۋۇ دېموكرات خىتاي دەيمىز، يەنى مۇشۇنداق ھازىرقى خىتاي ھاكىمىيەتنى خالىمايدىغان بەزى خىتايلار بار. بۇلار شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇمغا قارشى ئۇيغۇرلارغا بىر ھېسداشچىلىق قىلغان تەقدىردىمۇ، ئەگەردە شەرقىي تۈركىستانلىقلار خىتاي بىلەن بىللە ياشىمايمىز، ئۆزىمىزنىڭ ھاكىمىيەتتە ياشايمىز دەپ سالسا، ئەبەقى مەن دېگەن ئۇ خىتايلارمۇ ئۇنىمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئېڭىدىمۇ تارىختا مەن دەپ كەلگەن ئاشۇ چۈشەنچە مەۋجۇت. شۇنىڭغا سەن نېمە دەپ بىزنى ئىشغال قىلىسەن، نېمە دەپ ئىشغال قىلىپ بوزەك قىلىسەن، ئاسسىمىلە قىلىسەن، زۇلۇم ئېلىپ بارىسەن، ئۇنىڭدىن كېيىن ئاسسىمىلە، ماۋۇ ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارىسەن دېگەن ۋاقتىدا، ئەبەقى مەن دېگەن ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈرىدىغان، كۆڭۈل بۆلىدىغان خىتايلارمۇ بۇنىڭغا جاۋاب بېرەلمەيدۇ. غىڭشىيدۇ، باشقا بىر گەپلەرگە ئايلاندۇرىدۇ. چۈنكى بۇ خىتاينىڭكى بۇ ئەبەي دېگەن سىياسىي مەدەنىيىتىدە تولۇق ئىلىككىچە ئىشلەپ كەتكەن-دە، ئىلىككىچە سىڭىپ كەتكەن بۇ خىل. قان-تېنىغا سىڭىپ كەتكەن دەيدۇ. ھە. بۇنداق بىر پەيتتە ئەمدى شۇ خىتاينىڭكى باشتا مۇشۇ خىتاينىڭ مۇشۇ زېھنىيەتنى مۇشۇ چۈشەنچىنى، مۇشۇ سىياسىي مەدەنىيىتىنى چۇۋۇش لازىم. بۇلار چۇۋۇلغاندا خىتاي ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى تونۇيالايدۇ. ھازىر خىتاينىڭ ئۆزىنى تونۇش ئۈچۈن شەرقىي تۈركىستانلىقلار ۋە تىبەتلىكلەر، موڭغۇللار ئۇلارنى بۇ تونۇشىنى، ئۆزىنى تونۇشىغا ياردەم قىلىش لازىم. قانداق دېگەندە، ئەۋەل مەن دېگەندەك سوراش لازىم. نېمە ھەققىڭ بار سېنىڭ؟ كىم بەردى بۇ ھەقنى؟ دەيدىغانغىچۇ. ئۇ ۋاقتىدا ئۆزىنى تونۇيالايدۇ. خۇددى بىر ئەينەككە قارىغاندا ئىنسان ئۆزىنى تونۇيالىغاندەك، كۆرەلىگەندەك سۈرەتنى. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلار ئەگەردە ئەركىنلىككە ئېرىشەلمىسە، خىتايمۇ ئەركىنلىككە ئېرىشەلمەيدۇ دېگەن چۈشەنچىنى خىتايغا سىڭدۈرۈش لازىم، خىتايغا بىلدۈرۈش لازىم. بولمىسا خىتاي مۇشۇ چۈشەنچىنى توغرا دەپ بىلگەچكە، قولىدا بىر كۈچ بولغاچقا، سىياسىي، ئىقتىسادىي ۋە ھەربىي كۈچ بولغاچقا، ئا چۈشەنچىنىمۇ توغرا دەپ بىلىپ، مۇشۇ كۈچتىن پايدىلىنىپ، خەقلەرنى بوزەك قىلىشقا باشلاۋاتىدۇ. ۋە تارىختىن بېرى قىلىپ كېلىۋاتىدۇ، ئەمما بۇنىڭدىن كېيىن يەنە مۇشۇنداق قىلماقچى. يەنە بۇ تىبەت، شەرقىي تۈركىستان، موڭغۇلىستاندىن تەجرىبە ئالغان بۇ خىل سىياسىتىنى بۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا دەيمىز، تاشقى موڭغۇلىستان دەيمىز، جەنۇبىي شەرق ئاسىيا دەيمىز، بۇ رايونلاردىمۇ ئېلىپ بارىدۇ. ۋە بۇنى قىلىۋاتىدۇ ئەسلىندە. چۈنكى، مىسالغا، جەنۇبىي خىتاي دېڭىزى. بۇ يەر دەيدۇ، مېنىڭكى يېرىم دەيدۇ. ۋە قاچان سېنىڭ يېرىڭ بولۇپ قالغان دېسە، تارىختا بىزنىڭكى بىر خىتاي مىشەنى ھېلىقى ئىسىم بېرىپ يېزىپ قويغان. ياكى بىزنىڭكى خىتاي بېلىقچىلار ئاشۇ ئارالدا مۇنداق بىر كېچە قونغان. مۇشۇنداق نېمىلەرنى دەۋاتىدۇ. مىسالغا، ژاپونىيە بىلەن بولغان تالاش-تارتىش بولغان ئاراللار بار. سەنكاكۇ ياكى دياۋيۈداۋ دېگەن. ئاشۇنىمۇ بىزنىڭكى مىڭ سۇلالىسىندە خىتايلار ئەشىگە ئىسىم بېرىپتىكەن. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭدە. يەنى بۇنداقلا ماڭىدىغان بولسا، ئەتە-ئۆگۈن ئامېرىكىغا بىزنىڭ بىر خىتاي بېرىپتىكەن، ئامېرىكىمۇ بىزنىڭ دېيىشتىمۇ يانمايدۇ. چۈنكى ئا چۈشەنچىدىن قۇتۇلمىسا، بۇنداق چۈشەنچە بىلەن ئا خاتا ئىشلارنى داۋام قىلىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى زۇلۇمى يالغۇزلا ھازىرقى سىياسىي ھاكىمىيەتتىن تۈپەيلى دېيىل. بۇ سىياسىي ھاكىمىيەت كوممۇنىست بولسىمۇ، يەنىلا كونا ئەنئەنە، سىياسەتنى يەنە داۋام قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. يەنى مۇنداق دېگەندە، بۇرۇن خىتاي ھاكىمىيەتلەر بىر سۇلالە، يەنى بۇ بىر ئائىلە دەيلى. ئۇ ئائىلە ماۋۇ نېمىنى ئالماشتۇرۇپلا، قىياپىتىنى ئالماشتۇرۇپلا پارتىيەگە ئايلىنىۋالدى. ئەسلىندە بۇرۇنقى سۇلالە پۈتۈن خىتاينى باشقۇراتتى. ھازىر بىر كوممۇنىست پارتىيە ئائىلىسى، بىر سۇلالىسى ئوخشاش باشقۇرىدۇ. ھە. شۇ شەكىل ئوخشىمايدۇ ئەمدى. ماھىيەتى ئوخشاش. ماھىيىتى ئوخشاش. چۈنكى خىتايلىقلارمۇ بۇنىڭغا يات ئەمەس. چۈشىنىشلىك. شۇنىڭ كوممۇنىست پارتىيىسى قانداق باشقۇرسا خىتاي ماقۇل دېگەن دېيىشىنىڭ سەۋەبىمۇ مۇشۇ يەردىن پەيدا بولدى. بىر-بىرىنى تولۇقلايدۇ دەڭە. شۇنداق، ھە. ھە. مۇئەللىم، ئۇنداق دېدى، مۇشۇ مۇنداق بىر سوئال چىقىدۇ ھازىر. مەسىلەن، خىتايلار ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە بىزنى مۇشۇنداق تەبىرلەيدۇ، سۈپەتلەيدۇ، تامغىلايدۇ. بىز بۇ خىتايلارنىڭ بىزگە قاراتقان ئۇ تامغىلاش ياكى سۈپەتلەش بويىچە ئەمەس، مۇستەقىل بىر مەيداندا تۇرۇپ ھەرىكەت قىلساق، ئاندىن بىزنىڭكى بۇ ھېلىقى داۋايىمىز تېخىمۇ بىر تەلتۆكۈس، تېخىمۇ بىر كەسكىن، تېخىمۇ بىر توغرا قەدەمدە بولىدۇ دەپ قارىساق بولامدۇ؟ شۇنداق قاراش لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بۇ خىتاينىڭ ئەۋەلقى چۈشەنچە بىر خىيالدىن پەيدا بولغان. ئۇ خىيالنى بۇزغاندىن كېيىن ھازىرقى ھاكىمىيەتنىڭ شەرقىي تۈركىستان ياكى قالغان بۇ تىبەت موڭغۇل رايونىنىڭ باشقۇرىدىغان ھەققى قالمايدۇ. يەنى سېنىڭ نېمە دەپ باشقۇرىسەن؟ سەن بۇ رايوننىڭ خەلقىنىڭكى رازىلىقىنى ئالدىڭمۇ سەن؟ يا بىر ئىككى ئادەمدىن ئالغان دەيدۇ. بۇ بىر ئىككى ئادەم پۈتۈن مىللەتنى تەمسىل قىلامدۇ؟ يا قارا ماۋۇ نېمە نۇر بەكرى بار، ھازىر زاكىروف بار. بۇلارمۇ شۇ ئۇيغۇرغۇ دەيدۇ. يا ئۇلارنى سەن تاللىدىڭ، بىز سايلىمىدۇق ئۇنى. پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار سايلىغان بولسا، ئۇ قوپۇپ ئۇنىڭدىن كېيىن بىز خىتايغا بېقىنىمىز دېسە، ئۇ ۋاقتىدا مەسىلە باشقىچە بولاتتى. سەن باشتا بېسىۋېلىپ، ئىشغال قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزۈڭنىڭ تاللىغان ئادەمنى تىكلەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا دەپ كۆرسەتسەڭ، بۇ يالغانچىلىقنى ھەممە ئادەم كۆرەلەيدۇ، ھەممە ئادەم ئەخمەق ئەمەس ئەمدى. ئەمما خىتاي ھەممە ئادەم ئەخمەق، بىز نېمە دېسەك شۇنىڭغا ئىشىنىدۇ دەپ كۆرىدۇ. مىسالغا سىز ئەڭ باشتا دېگەندەك، ئۇيغۇرلارنى شۇ ناخشا ئۇسسۇلىغا ماھىر بىر مىللەت دەيدۇ. بىزنى ئاشۇنداق بىر رامكىغا سېلىپ، ھە، قېلىپقا كىرگۈزۈۋاتىدۇ. كىرگۈزۈلۈۋاتىدۇ، يەنى خىتاينىڭكى كۆز قارىشى بىلەن قىلىنىۋاتىدۇ. ھە، ئۇيغۇرلار دېگەننىڭكى مېھماندوست دەيدۇ. ئۆيگە بېرىپ، ئاشۇ تىزغان نەرسىنىڭ ھەممىنى يەپ كەتمىسەڭ، ئۇيغۇرلار خاپا بولىدۇ دەيدۇ. بۇمۇ خىتاي بىزنى ئەبەقە دېگەن ماۋۇ، مىسالەن، مېھماندوست دېگەننى ھېلىقى مېھماندوستلاشتۇرۇۋاتىدۇ بىزنىڭ كىملىكى. يەنى خىتاي قىلىۋاتىدۇ بۇنى. بىزنى ئاشۇ قېچىڭلار دېمەكچى. ھە، بىزنى ئاشۇ قېلىپقا شۇ كىرگۈزۈۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ خىتاينىڭكى 1950-60لاردا كادىرلارنى تۆۋەنگە چۈشۈرۈپ قىلغان چاغدىمۇ، نۇرغۇن ئۇيغۇر كادىرلار خىتاي كادىرلار بىلەنمۇ تۆۋەنگە چۈشۈرۈلدى. يەنى يېزىدا، ئېتىزدا ئىش قىلىش لازىم. ئەمگەك بىلەن ئۆزگەرتىش. يەنى مۇنداق دېگەندە، ھازىرقى لاگېرغا ئوخشاپ قالىدىغان بىر ئەھۋال. بۇنى قىلغان چاغدا، مىسالغا، بەزى خىتايلار، ئاشۇ، ئۇمۇ ھېلىقى چۈشۈرۈۋەتكەن خىتايدا تۆۋەنگە. ئەمما ئۇ خىتاي ئۇيغۇرنى ئالداش ئۈچۈن دەيدۇ، مانا، مەمەتى يامان كۈچلۈك ئادەم. ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇ بۆلۈپ بەرگەن نېمىنى، توپراقنى قېزىپ بولغاندىن كېيىن ئېتىزنى مېنىڭكىنىمۇ قىلىۋېتىدۇ دەپچۇ. ئاشۇنداق قىلغۇزۇۋاتىدۇ، ئاشۇ كىملىكنى ئاشۇ ھالغا ئەكېلىۋاتىدۇ. ئۇ مەمەتى بەلكى ئاشۇ بەرگەن، نېمە دەيمىز، بۇ ئالدامچى بىر گەپكە ئىشىنىپ، ئۇمۇ راستتىن ئاشۇنداق كەتمەن بىلەن چېپىپ بېرىدۇ ئەمدى ئۇ توپراق خىتاينىڭ. مەمەتى دېگەننىڭكى ئۆزىنىڭكى سالامەتلىكىگە بەك دىققەت قىلىدۇ. ماۋۇ سورۇنلاردا پولۇ، گۆش، ئۇ بۇلار كەلسە ئۇنى يېمەيدۇ. چۈنكى سالامەتلىكىگە دىققەت قىلىدۇ دېسە، مەمەتى بەلكى گۆشنى ۋە ئاشۇ لوق يەرلەرنى خىتايغا ئىشلىتىپ بېرىشى مۇمكىن. بۇ ھالغا ئەكەلدى. بۇنى پۈتۈن گېزىتلەردە، كىنولاردا، ھۆججەتلىك فىلىملەردە، ھەر يەردە مۇشۇنداق كۆرسىتىۋاتىدۇ. يەنى، مىسالغا دەيلى، خىتاي مۇشۇ بريۇكسەلدە ئۇيغۇرلار ياخشى ياشاۋاتىدۇ دېگەننى كۆرسىتىش ئۈچۈن كۆرگەزمە ئېچىۋاتىدۇ. بۇ كۆرگەزمىدە ئاشۇ رەسىمدىكى ئۇيغۇرلار كىيىم-كېچىكى بىلەن، يېگەن تامىقى بىلەن، مېڭىشى بىلەن، ئولتۇرۇشى بىلەن، ساتىراشچىلىقتا ئۇ بۇلارنى كۆرسىتىپ تۇرۇپ، مانا ئۇيغۇر مۇشۇ بولىدۇ دەيدۇ. مانا ئالدىنقى كۈنىمۇ خىتاي بىر نەرسىنى چىقاردى. خىتايدىكى ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ھالىنى رەسىمگە تارتىپ، نۇرغۇن ئادەمنىڭكى رەسىمىنى تارتىپ، ئۇنىڭدىن كېيىن چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى قىياپىتى، تۇرۇشى، قىلىقى، ئۇلارنىمۇ تارتىپ، يان-يانغا ئەكېلىپ، بىر يەرگە ئەكېلىپ، قارا، ماۋۇ مەملىكەتتە ياشىغان ئۇيغۇرلار راست ئۇيغۇر، ئالار ياۋايى ئۇيغۇرلار، ئۇلار تېررورىست. شۇنىڭ بىلەن بۇ تېررورىست تامغىنى ئۇرۇشنىڭمۇ سەۋەبىمۇ ئاشۇ خىتاينىڭكى بىزنى خىتايلاشتۇرۇش ياكى خىتاينىڭ ئارزۇ قىلغان بىر كىملىكنى يارىتىش. يەنى بىزنىڭ كىملىكنى بىز يارىتىش ئەمەس، ئۇلارنىڭ يارىتىشى بىلەن بولۇۋاتىدۇ. مىسالغا، بىزگە ئىسىم قويىدۇ. دەيدۇ، بۇلار ۋېيۋار دەيدۇ. ۋېيۋار دېگەن گەپ سەن ۋە مەننى، ئىتتىپاقنى قوغداش دېگەن گەپ دەيدۇ. ئاشۇنداق بىر مەنا چىقاردى. بۇنى 1934تە مۇشۇ ۋېيۋار دېگەن ئىسىمنى بىرىنچى قېتىم ئىشلەتكەن ۋاقتىدا مۇشۇنداق چۈشەندۈرگەن. مىسالغا دەيدۇ، شەرقىي تۈركىستان دېگەن بىر ئىسىم يوق دەيدۇ. تارىختا يوق. قايسى تارىختا يوق؟ خىتاي تارىختا يوق. ئەمما بۇمۇ يالغان گەپ. چۈنكى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ئاخىرقى ۋاقىتلاردا، مىسالغا، 1861دە زۇڭلى يامېن دېگەن بىر يەر قۇرۇلدى. يەنى چەت ئەللىكلەر بىلەن مۇناسىۋەت قۇرىدىغان ئىشخانا دېگەن گەپ. كېيىن بۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا ئايلىنىدىغۇ. مىسالغا، مۇشۇ ئىدارە، يەنى زۇڭلى يامېن دېگەن ئىشخانا نۇرغۇن كىتابلارنى تەرجىمە قىلغان. شۇ ۋاقتىدا چەت ئەللىكلەرنى يازغان تۈركىستان، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىملارنىمۇ ئىشلەتكەن. ئەمما بۇلار خاتا تەرجىمە قىلغان. مىسالغا، تۈركىستاننى تۇارچىستان دەيدۇ. يەنى تۈركىيەستان دېگەن گەپ. شەرقىي تۈركىستاننى بولسا دۇڭ تۇئارچىستان دەيدۇ. يەنى شەرقىي تۈركىيەستان. تۈركىيەستان. خىتايلار ئۆزلىرى خاتا تەرجىمە قىلىپ، كېيىنكى زاماندا مۇنداق چۈشەندۈرۈۋاتىدۇ. قارا، ما تۈركىيەنىڭكى يامان نىيەتلىرىنى دەيدۇ. ئاشۇ تۈركىستاننىمۇ مۇشۇ ئورتا ئاسىيانى شىيۈ دېمەكچىغۇ. شىيۈنىمۇ تۇئارچىستان دەۋاپتۇ، يەنى تۈركىيەستان دەۋاپتۇ. ئۇنىڭدىنمۇ ئۆتەپ تېخى شەرقىي تۈركىستاننىمۇ شەرقىي تۈركىيەستان دەۋاپتۇ دەپ. يا ئۆزۈڭ خاتا تەرجىمە قىلدىڭ، ئۆزۈڭ بىلمەيسەن. شۇنىڭ بىلەن مىسالغا، دىۋانۇ لۇغەت تۈرك. ئۇ يەردىكى تۈرك مۇشۇ مەھمۇد قەشقىرىنىڭكى مۇقەددىمىسى، يەنى كىتابنىڭكى، دىۋان لۇغەت تۈركنىڭكى مۇقەددىمىسىدە يېزىقلىق. مېنىڭ بۇ يەردە ئىشلەتكەن تۈرك مۇشۇ مەن ئايلانغان يەردىكى پۈتۈن خەلقلەرنىڭ، يەنى تۈركىي خەلقلەرنىڭكى ئومۇمىي ئىسمى. شۇنىڭ بىلەن خىتاي بۇنى تەرجىمە قىلغان چاغدا قىينىلىۋاتىدۇ. تۇجۈيۈ داتسىديەن دەپ تەرجىمە قىلدى. يەنى كۆكتۈرك چوڭ لۇغەت دەپ. تۈرك تىللار دىۋانى، ھە. ھە. شۇنىڭ بىلەن بىر خىتاي دەيدۇ، بۇ تۇجۈ دېگەن يوقاپ كەتكەن تۇرسا. كۆكتۈركلەر دۆلىتىنى ئۇيغۇرلار يوقىتىۋەتكەن تۇرسا. بۇ قانداقلارچە بۇ قاراخانىيلار يەنە بۇ يازغان كىتابتا بىز تۇجۈ دەيمىز دەپ. تۇجۈمۇ خاتا دەيدۇ. ئۇنداقتا تۇئارچىمۇ خاتا. تۇجۈستانمۇ خاتا. ھەممە نېمە خاتا. نېمىشقا خاتا؟ سېنىڭ خاتاڭ. چۈنكى تۈرك دۆلىتى، كۆكتۈرك دۆلىتى قۇرۇلغاندىن كېيىن تۈركلەر دېگەن بىر كۆپ سانلىق ئىشلىتىش باشلايدۇچۇ. يەنى كۆكتۈرك دۆلىتىگە باغلىق بولغان ۋە شۇنداقلا كۆكتۈركتىن بولمىغان، ئەمما ئوخشاش تىلدا، ئوخشاش ئۆرپ-ئادەتتە، ئوخشاش دىندا، ئوخشاش رايوندا ياشىغانلارنى ھەممىسىنى تۈرك دەپ ئاتىغان. ھالبۇكى، خىتاي مەنبەلەردىمۇ بۇ يېزىقلىق. مىسالغا، تۇجۈ تۈركىش دەيدۇ. تۇجۈ باسمىل دەيدۇ. تۇجۈ قارلۇق دەيدۇ. بۇلار خىتاي مەنبەدە ماۋۇ پۈتۈن بىر ئىسىم بۇ. خىتاي، ھازىرقى خىتايلار بۇ كىتابلارنى ھېلىقى نوت قويغان چاغدا، ھېلىقى ۋىرگۈل قويغان ۋاقىتلاردا، ئۈنلەم قويغان ۋاقتىدا ھازىرقى خىتاينىڭ چۈشەنچە بىلەن قويۇۋاتىدۇ. يەنى تۇجۈ باسمىلنىڭ ئارىسىغا بىر ئاپوستروف قويۇۋاتىدۇ، بىر ئىشارەت قويۇۋاتىدۇ. ئەسلىدە ئۇ يېزىلغان ۋاقتىدا ئۇنداق يېزىلمىغان. بىرتى. بىرتى. يەنى دېمەك ئىستىدىم، تاڭ سۇلالىسىدىكى خىتايلار تۈركلەر دېگەنلەرنى ئۇقۇمنى بىلگەن. تۈرك دېگەن ۋاقىت، تۇجۈ دېگەن ۋاقتىدا ئاۋۇ كۆكتۈركلەرنى كۆرسىتىدۇ. ئەمما تۈركلەر دېگەن چاغدا تۇجۈنى يېنىغا ئېلىپ تۇرۇپ بىرلىكتە ئىشلىتىدۇ. مىسالغا، 805-يىلدا تەختىگە چىققان ئۇيغۇر خاقانى ئۆزىنى تونۇشتۇرغاندا مۇنداق تونۇشتۇردى: مەن تۈرك ئالىمىنىڭ ياكى دۇنياسىنىڭ ئۇلۇغ ئۇيغۇر خاقانى دەيدۇ. دېمەك ئىستىدى، ئۇيغۇرلاردىن باشقا تۈركىي مىللەتلەرنىڭ ياشاۋاتقان پۈتۈن رايونلارنىڭكى، يەنى تۈرك دۇنياسىنىڭ ئۇلۇغ ئۇيغۇر خاقانى دەيدۇ. يەنى ئۇ ئىسىمنىمۇ ئىشلەتكەن، يەنى تۈرك دېگەن ئىسىم. ئەمما بۇ كۆپلۈك ئىشلىتىش، يەنى تۈركلەر دېگەن ئىشلىتىشنى خىتايدا يوق. خىتاينىڭ تىلىدا بۇ ئۇقۇم يوق. شۇنىڭغا ئەبەي دىۋان لۇغەت تۈركنى تەرجىمە قىلالماسلىقى، تۈركىستان، شەرقىي تۈركىستاننى تەرجىمە قىلالماسلىقىنىڭ سەۋەبى مىشەدە. ئۆزىنىڭ خاتاسىدىن پەيدا بولغان بىر خاتانىڭ خاتاسى بىلەن بىزنى خاتا دەۋاتىدۇ. مىسالغا، شەرقىي تۈركىستان دېگەن بىر ئىسىم يوق. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىم سەن تېخى بۇلۇڭ-پۇچقاقتا سۇڭ سۇلالىسى، مىڭ سۇلالىسى بۇ رايونلارغا كېلەلمىگەن ۋاقتىدا بولۇپ بولغان بىر ئىسىم بۇ. ۋە بۇ رايوندا جىق ئىشلەتكەن، ئەرەبچە مەنبەدە، ئەرەبچە، پارسچە، ئۇنىڭدىن كېيىن ئىنگلىزچە، رۇسچە، بۇ يەرلەردە توشاق-توشاق بار. ۋە بۇ ئىسىمنى مۇشۇ رايوندىكى خەلقلەرنىڭ قوبۇل قىلىشى مۇھىم. مىسالغا، مېنىڭ ئىسمىم ئەركىن. سەن ئەگەردە ئەركىن دېسەڭ، سېنىڭكى توغرا بولمايدۇ. مېنىڭكى توغرا بولىدۇ. مېنىڭ ئىسمىمنى مەن ئۆزۈم قوبۇل قىلسام، ئۆزۈمنىڭكى توغرا. سەن قويۇۋالغان بولساڭ ئۆزۈڭچە، ئەمما ئۇنى توغرا دەپ بىلىپ، ئانىڭدىن كېيىن ئەركىن دېگەننى خاتا دېسەڭ، ۋاقتىدا ئۆتمەيدۇ. ھالبۇكى، كۇڭزىنىڭكى ۋاقتىدىمۇ مىسالغا، چۈنچيۇ دېگەن كىتابلاردا، زوجۈەن دېگەن كىتابلاردا يېزىقلىق دەيدۇ. چەت ئەللىكلەرنىڭكى ئىسمىنى ئاشۇ مىللەتتە ئاتلاندۇرغاندەك ئاتلاندۇرايلى دەيدۇ. 名从主人 دەيدۇ. يەنى ئاشۇ ئىگىسىنىڭ ئىسمى ئاشۇ ئىگىسىگە تەۋە دەيدۇ. ئەمما بۈگۈنكى خىتاي ئۇنداق ئەمەس. سېنىڭكى خاتاڭدىن تۈپەيلى ئۇ يوق دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا مىسالغا شەرقىي تۈركىستان دېگەن نەرسە يوق، بۇ ئىسىممۇ يوق دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن تارىختىن بېرى بۇ يەردە بىر ھاكىمىيەت قۇرۇپ باقمىغان دەيدۇ. ئەزەلدىن بېرى، يەنى قاچان بىلمەيمىز ئەمدى. ئەزەلدىن بېرى بۇ رايون خىتاينىڭ رايونى دەيدۇ. ھەمدە ئايرىلماس دەيدۇ. ئەگەر ئاشۇنداق بولسا، سەن مۇشۇ خىتاينىڭ جەنۇب تەرەپنى خىتايلاشتۇردۇڭ. ئۇلار ھەممىسى خىتايغا ئوخشاپ كەتتى. قىلىقلىرى، تاماقلىرى، ئۆرپ-ئادەتلىرى، چىرايلىرى. ئەمما شەرقىي تۈركىستاندا ئۇنداق ئەمەس. تىل ئوخشىمايدۇ، دىن ئوخشىمايدۇ، ئىرق ئوخشىمايدۇ، چىراي ئوخشىمايدۇ. نۇرغۇن نەرسە ئوخشىمايدۇ. ئەگەر خىتاينىڭ ئەزەلدىن بېرى خىتاينىڭ بولسا، نېمىشقا بۇ ئوخشىماسلىقلار پەيدا بولىدۇ؟ يەنى مۇشۇنداق ئاددىي بىر سوئالغا جاۋاب بېرەلمەيدۇ. ئەمدى بۇنداق يەرگە كەلگەن چاغدا دەيدۇ، خىتاي دېگەن كۆپ مىللەتتىن تەشكىل تاپقان بىر دەۋلەت دەيدۇ. 中华民族 دەيدۇ. يا مەن سېنىڭ بىلەن بىللە ياشىماق ئىستىمەيمەن. بۇ ھەم خەلقئارا قانۇندىمۇ ماڭا بۇنى، مېنى قوللايدۇ بۇ جەھەتتىن، ھە؟ يەنى ھەر بىر نېيشن ئۆز ئالدىغا، يەنى ھەر بىر ئۇلۇس ئۆز ئالدىغا دەۋلەت قۇرالايدىغان ھەققى بار. خەلقئارا قانۇندا بۇلار يېزىقلىق. ئەمما خىتاي دەيدۇ، بىز تارىختىن بېرى مۇشۇنداق كەلگەن ئەمەسمۇ دەيدۇ. ھازىر بىر نەرسىنى بىلمەيۋاتىدۇ. تارىخ دېگەن ۋاقتىدا ھەپ ئۆزگىرىپ تۇرۇپ داۋام قىلغانلىقىنى بۇنى بىلىش لازىم. تارىخ شۇ ئۆزگىرىپ داۋام قىلغان. تارىختا ئۆزگەرمىگەن يېگانە نەرسە ئۆزگىرىشتۇر. چوقۇم ئۆزگىرەيدۇ. تارىختىن بېرى دېگەندىن كېيىن، سەن ئۇ تارىخنىڭكى ھېلىقى نېمە دەيمىز، ھېلىقى پەلسەپە روھىنى يوقىتىپ قويغان. مەنتىقىسىنى بىلمەيدىكەنسەن. ھە. شۇنىڭغا بۇ خىتاينىڭ دېگەن گەپلىرىدە نۇرغۇن يەرلەردە بىر خاتالىقلار بار. نەگە قارىساڭ بىر خاتالىقلار بار. بۇ خاتالىقنى خىتايغا كۆرسىتىش لازىم. بۇ خاتالىقنى خىتاي تونۇغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار، تىبەتلەر، موڭغۇللار ۋە يا مانچۇرلار قۇتۇلالايدۇ. جەنۇبتىكى، خىتاي جەنۇب تەرەپتىكى مىللەتلەرمۇ قۇتۇلالايدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئامال بولسا پۈتۈن ئاشۇ 55 مىللەتنى ھەممىسىنى ئۆزىگە ئوخشىتىش. بۇنى ھېلىقى ھوموجېنلەشتۈرمە دەيدۇ. بىر خىللاشتۇرۇش. پۈتۈن، ھە، تەركىبىنىمۇ ئوخشاشلاشتۇرۇش. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندا خىتايچە ئۆگىنىسە، بۇ دېگەن گويۈ دەيدۇ. دەۋلەت تىلى دەيدۇ. يا مەن سېنىڭ دەۋلىتىنى، ھاكىمىيىتىنى تونۇمىسام، نېمە دەپ گويۈنى ئۆگىنىمەن مەن؟ مەن ئىنگلىزچە ئۆگەنسەم، رۇسچە ئۆگەنسەم، تېخى يولۇم ئېچىلمامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن سەن مېنىڭ گېپىمگە كىرسە دېيىش ئۈچۈن سەن قانۇن ئۆگىنىسە دەيدۇ. ئۆزلىرى قانۇننى توغرا ئىجرا قىلمايدۇ، ئەمما شەرقىي تۈركىستانغا كەلگەن چاغدا چوقۇم سەن مۇشۇ قانۇننى ئۆگىنىسە، قانۇنغا بويسۇنىسەن. ۋە دېگەن قانۇنلىرى دىققەت قىلىدىغان بولساق، ھەممىسى قانۇن ئەمەس. ھۆكۈمەتنىڭ چىقارغان قارار قانۇنغا كىرمەيدۇ. ھۆكۈمەتنىڭ چىقارغان ھۆججەت قانۇنغا كىرمەيدۇ. بۇ قارارلار ۋە ھۆججەتلەر چوقۇم ئاساس قانۇننىڭكى پالانچە بىر ماددىگە تايىنىپ تۇرۇپ ئوتتۇرىغا قويۇش لازىم. ئەمما دىققەت قىلىدىغان بولساق، بۇ ھۆججەتلەر، بۇ قارارنامىلەر قايسى قانۇنغا تايىنىپ تۇرغان، قايسى ماددىغا تايىنىپ تۇرغان، تۇرۇپ قىلغانلىقىنى دەپ بەرمەيدۇ. ئەمما قانۇنغا قارىغاندا دەپ چۈشىدۇ. شۇنىڭغا ئاشۇنداق مۈجمەل بىر قانۇن ئىسمى بىلەن ئۇيغۇرلارنىمۇ بوزەك قىلىپ كېتىپ بارىدۇ. مۇشۇنىڭغا، يەنە مۇشۇنىڭغا ئوخشاش، بىز ئۈستۈن بولغاچقا، بىز ھاكىمىيەتتە بولغان بىر مىللەت بولغاچقا، ھاكىم مىللىتى بولغاچقا، سىلەر بىزنىڭ گېپىمىزگە كىرىش لازىم. بىز ئۈستۈن بولغاچقا، بىز ئىلغار بولغاچقا، بىزگە بېقىنىشىڭ لازىم دەيدۇ. قارا دەيدۇ، بىز كەلگەندىن بېرى شەرقىي تۈركىستاندا ئۇنىۋېرسىتېت يوقتى. ھازىر نۇرغۇن ئۇنىۋېرسىتېت بولدى. بىز كەلمەستىن ئەۋۋەل چىراغ يوقتى، ھازىر چىراغ بولۇپ كەتتى. بىز كەلمەستىن ئەۋۋەل، ئىشغال قىلىشتىن ئەۋۋەل بۇ يەردە يول يوقتى، بىز ياسىدۇق. يېقىندا يەنە بىر گەپنى تېپىپ چىقىپتۇ. شەرقىي تۈركىستانلىقلار خىتاينىڭ ئىشغال قىلىنىشىدىن ئەۋۋەل ئۇلارنىڭ ئۆمرى 30 ياش دەيدۇ. ھازىر 72 ياشقا ئۆستى دەيدۇ. بىزنىڭكى تىلىمىزغا دىققەت قىلغان بولساق، نەۋرە دېگەن بىر ئىسىم بار، تۇخۇم بار، ئاتا-ئوغۇل بار. بۇنىڭدىن كېيىن چەۋرە بار. مېنىڭ بىلمەيدىغان چەۋرىدىنمۇ يەنە بىر ئىسىم بار. بۇ ئىسىملار بىكارغا چىقمايدۇ. چۈنكى بىر چوڭ دادا، بىر موماي ئۆزىنىڭكى نەۋرىسىنىڭ بالىسىنى، ھەتتا نەۋرىسىنىڭ نەۋرىسىنى كۆرەلەيدۇ. بىر ئائىلە تۇرالايدۇ، ياشىيالايدۇ. ھە، بىرلىكتە ياشايدۇ. دېمەككى، ئۇلارنىڭ يېشى 30 ياشتا ئۆلۈپ كەتكەن بولسا، نەۋرە، چەۋرە دېگەن ئىسىم بولمايدۇ بىزدە. بالا بىلەنلا تۈگەيدۇ-دە. مۇشۇنداق يالغان گەپلەرنى ھەممىنى تۇغدۇرۇۋاتىدۇ. بىزنىڭ مەملىكەتتە نۇرغۇن ئادەملەر 90 ياش، 100 ياش ياشىغان بۇنداق مىساللار يامان كۆپ. بەك جىق. ھە. بۇ خىتايلار نېمە ئۈچۈن بۇنى قىلىدۇ دېگەندە، يەنى بىز ئۈستۈن بولغاچقا، بىز سىلەرگە قارىغاچقا، سىلەرنىڭكى ئۆمرۈڭلارنى بىز ئۇزارتقانغا ئوخشاش، سىلەرنىڭكى جېنىڭلارنىمۇ بىز بېقىۋاتىمىز دەيدۇ. شۇنىڭغا دەيدۇ، بىزدىمۇ ئىنسان ھەقلىرى بار. ئىنسان ھەققى، خىتاينىڭ ئىنسان ھەققىدە ئىككى مەزمۇن بار. بىرسى سېنىڭكى ياشاش ھەققىڭ، ئىككىنچىسى سېنىڭكى تەرەققىيات ھەققىڭ. بۇ ئىككىسىنى مەن بېرىۋاتقاچقا، سەن ئادەم بولۇۋاتسا، ياشاۋاتسا دەيدۇ. تەبىئىي ھەققىڭ دېمەيدۇ. ھە. ئەمما بىزنىڭكى ياشام ھەققىمىزنى ئاللا بەرگەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. ۋە بىزنى مۇشۇ جاھانغا ياراتقان ۋاقتىدا بىزنى ھۆر ياراتقان. سەن بىزنىڭ ھۆرلۈكىمىزنى تارتىۋالغان. ئۇ ھۆرلۈكنى بىز ئېلىش لازىم. ئۇ ئاللا بىزگە بەردى ئۇ ھەقنى. ئەمما ئۇ ھەقنى بىز بەردۇق دەۋاتىدۇ خىتاي. خىتاي ھاكىمىيىتى. ئۇنىڭدىن كېيىن تەرەققىيات ۋە تەرەققىيات قىلماسلىقى، بۇمۇ ئۆزىمىزنىڭ تىرىشچانلىقى ۋە بىزنىڭكى قۇرۇلغان ھاكىمىيىتىنىڭكى ئاستىدا ھۆر ياشاش بىلەن بولالايدۇ. مىسالغا، مۇشۇ غۇلجا ھۆكۈمىتى، يەنى جۇمھۇرىيەت قۇرۇلغاندىن كېيىن غۇلجا ھۆكۈمىتى 5 يىل ئاشۇ شىمال رايوننى باشقۇردى. ئۇ ۋاقتىدا مائارىپنىڭ قانداق يۈكسەلگەنلىكىنى، ئۇ ۋاقتىدا ئىقتىسادنىڭ قانداق يۈكسەلگەنلىكىنى، ئۇ ۋاقتىدا بىزنىڭ ھەربىيلىرىمىزنىڭ، ئارمىيلىرىمىزنىڭ نەقەدەر بىر ھەيبەتلىك، نەقەدەر بىر كۈچكە ئىگە بولغانلىقىنى قاچان كۆرىمىز؟ ئاشۇ 49دا بىزنى بېسىپ كەلگەن خىتاي ھەربىي بىلەن مۇنداق ھېلىقى يان-ياندا تۇرغان ۋاقتىدا بىزنىڭكى ئۇنىفورما، بىزنىڭكى قانچىلىك ھالى، بىزنىڭكى ئۇ قاسقان ھېلىقى نېمە، شاپكىنى نېمە دەيمىز؟ ئۇنىفورما شاپكىلار. خىتايغا قارىغان چاغدا خىتاي تامامەن خىتاينىڭ تىلىدا ماڭليۇ يەنى. قەلەندەر يەنى. ئەمما بىز بولمىساق، سىلەر ياشىيالمايسىلەر دەۋاتىدۇ. ئەمما غەربلىكلەرنىڭكى ئىنسان ھەقلىرى دېگەن گەپ، ئىنسان تۇغۇلغاندىلا تەڭ باراۋەر دەيدۇ. بۇ تەڭ باراۋەرلىك ھەقنى ئىزدەش ۋە كۈرەش قىلىش لازىم دەيدۇ قولغا چۈشۈرۈش ئۈچۈن. يەنە بىرسى، ئىنسان ئۆزى بىر ئەقىلى بولغاچقا، ئەقىلنى ئاللا بەرگەن بىلىمىز. ئۇ ئەقىل بىلەن ئەقلىي پائالىيەت، ئەقلىي چۈشەنچە بىر نەرسىلەرنى قىلغىلى بولىدۇ دەيدۇ. ۋە ئۇ ئەقىل بىلەن تەرەققىيات بولىدۇ دەيدۇ. خىتاي دەيدۇ، مەن بىر نېمە قىلمىسام، سېنىڭ قانچىلىك ئەقلىڭ بولسىمۇ ئىشقا يارىمايدۇ. سەن بىر ھايۋانسەن، سېنىڭ بىر ئەقلىڭ بار. ئۇ ئەقىلنى مەن بەرمىسەم، سىلەر ئادەم بولالمايسىلەر دەۋاتىدۇ. بۇمۇ بىر مىللەتنى باشقىچىلاشتۇرۇشتىن زىيادە، مەن مۇشۇنداق تونۇغاچقا سەن ئاشۇنداقسەن دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن سېنى باشقۇرۇشۇم كېرەك. شۇنداق، ھە. ئاشۇ نۇقتىغا سەن بويسۇنۇشۇڭ كېرەك. يەنى سەن ھەققىدىكى پۈتۈن تەبىرلەرنى، سۈپەتلەرنى، ئېنىقلامىنى مەن بېرىمەن. چۈنكى مەن كۈچلۈك. شۇنداق، ھە. بۇ كۆز قاراش تەدبىر قىلىشنىڭكى بىر نېمە، بۇنىمۇ بىر كۈچ ھېساب قىلىدۇ. فرانسۇز بۇ سوتسىيولوگ، بۇ ئاتاقلىق سوتسىيولوگ بار، فوكو. ھە، مىشېل فوكو. ھە، بۇ فوكو 1967دىغۇ دەيمەن، مۇشۇ ئۇقۇمنى ياراتتى. يەنى سۆز كۈچى. يەنى بۇ سۆزنى، بۇ ئۇقۇمنى مەن ياراتقاچقا، ھەممىڭلار بۇنى، بۇ ئۇقۇمنى ئۆگىنىش ئۈچۈن مەن دېگەندەك ئۆگەنگەچكە، مەن چۈشەنگەندەك چۈشىنىسىلەر. يەنى مەن سىلەرنى ئاشۇ قېلىپنىڭ ئىچىگە سولىۋالغان بولىمەن-دە. شۇنىڭ بىلەن مەن نېمە دېسەم شۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا مىسالغا غەرب دۆلەتلەردە مۇشۇ شەرق مىللەتلەرنى ئۆزى بىلگەن شەكىلدە تونۇتاتتى. بۇنى ئورىيېنتالىزم دەيدۇ. شەرقشۇناسلىق ئىلمى. ھە، بۇنىڭغا قارشى چىققانلارمۇ بار. مىسالغا، مەشھۇر بولغان بۇ نېمە، ئېدۋارد سايد بار. پەلەستىنلىق بىر نېمە، خىرىستىيان. خىرىستىيان. ھە. بۇ ئاشۇ، بۇ ئەبەقە دېگەن ئورىيېنتالىزمگە قارشى چىقىپ، بۇ شەرقىي مىللەتلەرنى، ئاساسەن مۇشۇ نېمە، ئوتتۇرا شەرق مىللەتلەرنى سېنىڭ تونۇغاندەك، سېنىڭ تەبىر بەرگەندەك، سېنىڭ ئېنىقلىغاندەك ئەمەس. پەرقلىق. پەرقلىق. ھەمدە ئۇلارنىڭ ئۆزىنى قانداق تونۇتقانلىقى، ئۇلار ئۆزىنى قانداق تونۇتقانلىقىنى قاراش لازىم دەپ. ۋە غەربلىكلەر بۇ كۆز قاراشنى ئۆزگەرتىۋاتىدۇ. توغرا، بىز تەرەپتىن بىر قاراش، ئەمما ئۆزلىرى تەرەپتىن بىر قاراش. ئەمما خىتايدا بۇ نەرسە يوق. خىتاينىڭ ئەنئەنىسىندە، سىياسىي ئەنئەنىسىندە بۇنداق نەرسە يوق. ھازىرغىچە دەيدۇ، مەن مۇشۇنداق سىلەرنى مۇشۇنداق تەبىر قىلغاچقا، مەن سىلەرنى مۇشۇنداق ئېنىقلاپ كىملىك بەرگەچكە، سىلەر مۇشۇنداق. مۇشۇنداق بولۇشۇڭلار كېرەك دېمەك. ھە. بۇ غەربلىكلەرنىڭ دەۋاتقان ئىنسان ھەقلىرىنىڭكى ماھىيىتى بىلەن خىلاپ، يەنى تەتۈر. مانا مۇشۇ پۈتۈن بۈگۈن دېگەنلىرىڭىز ھەممىسى يىغىنچاقلار ۋاقتىدا خىتايدا ياكى كۈچ بار، كۈچ خىتايلارنىڭ قولىدا. ئۇنداق بولغاندىكىن، ئۇنداق بولسا ئۇ يەردە بىلىم ئەمەس، كۈچنىڭ بىلىمى بار. ئۇ يەردە ئادالەت ئەمەس، كۈچنىڭ ئادالىتى بار. ئۇ يەردە ھەقىقەت ئەمەس، ئاشۇ كۈچنىڭ، يەنى خىتاينىڭ ھەقىقىتى بار. ئۇ يەردە كەلىمىنىڭكى كۈچى ئەمەس، كۈچنىڭ كەلىمىسى بار. ئۇ يەردە بىر كىملىك مۇستەقىل ئەمەس، كۈچنىڭ كىملىكى بار دەپ يىغىنچاقلىساق توغرا بولامدۇ؟ توغرا بولىدۇ، توپتوغرا مۇشۇنداق. يەنى خىتايلار مىسالغا ئۇيغۇرغا قارىتا خىتاي زېھنىيىتىدىكى ئۇيغۇرلاشتۇرما. يەنى ئۇيغۇرلار ئۆزىنى ئۇيغۇرلاشتۇرما ئەمەس، خىتاي ئۇيغۇرنى ئۇيغۇرلاشتۇرما. يەنى بىزنىڭكى چۈشەنچىمىزنى، ياشامنى، ئۆرپ-ئادەتنى، ئومۇمىيەت دېگەن چاغدا دىنىي ۋە بۇ ئىرقىي كىملىكلەرنى خىتاي بەرگەن شەكلىدە بىز ياشاش لازىم. يەنى مەن سىز بەرگەن دائىرە بويىچە ھەرىكەت قىلسا. شۇنداق، ھە. شۇنىڭغا بۇ 21-ئەسىردە ئىنسانلارنىڭكى مۇشۇنداق بىر يۈكسەك بىر نۇقتىغا كەلگەندە، ئاڭلار ئۆسۈپ كەلگەن چاغدا خىتاي يەنىلا ئاشۇ ئوتتۇرا چاغدىكى، ئىپتىدائىي چاغدىكى، فېئودالىزم ۋاقتىدىكى چۈشەنچە بىلەن 21-ئەسىردە يەنە مۇشۇ ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. غەربلىكلەر مىسالغا شەرقىي تۈركىستاندا نېمىلەرنى قىلىۋاتسا، بۇ ئادەملەرنى نېمە ئۈچۈن جازا لاگېرىگە سولايسە دېسە، بىز دېگەننى ئۇلارنى تەربىيەلەۋاتىمىز. سەن كىم؟ ۋە تەربىيەلەش ئۈچۈن دەيدۇ، بىز ئۈچ ساھەدە تەربىيەلەۋاتىمىز. بىر دەيدۇ، خىتايچە ئۆگىتىۋاتىمىز، گويۈ. ئىككى دەيدۇ، بۇلارغا قانۇن ئۆگىتىۋاتىمىز، چۈنكى بۇلار گەپ ئاڭلىمايدۇ دەيدۇ. ئۈچ، بۇلارغا ھۈنەر ئۆگىتىۋاتىمىز. بۇلار مۇشۇ لاگېردىن چىققاندىن كېيىن ھۈنەر بىلەن جان باقالايدۇ دەيدۇ. ئويلاپ باقايلى، ھازىرقى دېگەن بۇ ئۈچ خىل ئۆگىتىش قالغان مۇشۇ لاگېردا ئەمەس، باشقا مۇشۇ تېخنىكوم، ئۇنىۋېرسىتېتلاردا ۋە يا تولۇق ئوتتۇرا مەكتەپلەردە ئۆگەتكىلى بولمامدۇ؟ سىرتتا تامامەن ئەركىن بىر مۇھىتتا. نېمىشقا بولمايدۇ؟ بۇ نۇرغۇن دۆلەتلەردە بار، ئوتتۇرا تېخنىكوم، نېمە، مەكتەپلەرچۇ ئۆگىتىۋاتىدۇ. ئەمما سەن نېمە ئۈچۈن لاگېرغا سولاپ تۇرۇپ بۇنى ئۆگىتىسەن؟ دېمەككى، باشقا نەرسىمۇ بار بۇ يەردە. يەنى ئۇلارنىڭ مېڭىسىنى يۇيۇۋاتىسەن. سەن ئەبەقى بىز دېگەن خىتاينىڭ ئۇ ئومۇمىي زېھنىيىتى، سىز ئەبەقى خۇلاسە قىلغان ئاشۇ ئىدىيەنى بەرپا قىلىش ئۈچۈن قىلىۋاتىدۇ بۇنى. يەنى مېڭىسىنى يۇيۇۋاتىدۇ. يەنى بۇ يەردە ئۇيغۇرلارنى يالغۇزلا فىزىكىي بەدىنى بولغان، ئەمما ئىدىيەسى بولمىغان، ئېڭى بولمىغان، كىملىك بولمىغان، روھى يەنى بولمىغان، كەلگەندە ھېچ نېمىسى بولمىغان بىر مىللەتكە ئايلاندۇرۇۋاتىدۇ. مىللەت دېگىلىمۇ بولمايدۇ ۋاقتىدا. كىملىكنى يىتىرىپ قويغان بىر جەمئىيەت مىللەت بولالمايدۇ ئەمدى. شۇنىڭغا خىتاينىڭكى پەيلىمۇ يامان ۋە شەرقىي تۈركىستاندا بەك ھەددىدىن تاشقىرى، ناھايىتى ۋەھشىي، ئىنسانلىقلارنىڭكى بۇ نېمىسىگە، چۈشەنچىسىگە، ئىدىيەسىگە، بۇ ئەردەملىكىگە، ئالاھىدىلىكىگە ماس كەلمەيدىغان، مۇۋاپىق بولمىغان بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاي بەلكى مۇشۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن تۈپەيلى دۇنيادا ئۆزىنىڭ ئوبرازىنى تامامەن بۇزۇپ قويدى. ۋە بۇ ئوبراز، بۇزۇلغان بۇ ئوبرازنى تۈزەش ئۈچۈن خىتاي قولىدىكى سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي كۈچى بولسىمۇ، بۇ ئوبرازنى تۈزەش قىيىن. شۇنىڭغا بۇ، ئەبەي مەن دېگەندەك، خىتاي ئۆزىنى، خاتاسىنى، ۋەھشىي ھالىنى، ئاشۇ زېھىرلىك كۆڭلىنى، ئەبەقى دېگەن بۇ تارىخىي، بۇ سىياسىي ئەنئەنىلىرىنى ئۇيغۇر بىلەن تونۇيدۇ بۇنىڭدىن كېيىن. ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادا كۈچكە ئىگە بولغانسېرى، تەسىر دائىرىسى كېڭەيگەنسېرى ۋە خىتاي ئۆزىنى ئاشۇ ئەسكىلىكىنى مۇشۇ ئۇيغۇرلار بىلەن تونۇيدۇ. بۇنى ئەسلىدە خىتاينىڭكى نۇرغۇن خىتاي مۇشۇ ئالىملىرى، تەتقىقاتچىلىرى بۇلارنى يازغان. بۇ بىزنىڭ خىتاينىڭكى يامان چاتاق مۇشۇنداق ھېلىقى ئىللەتلەر بار. بۇنى تۈزىتىش لازىم دەپ. مىسالغا لۇشۈن مىسالغا. مۇشۇلارنى دېگەن، ئەمما خىتاي تۈزەتمەيۋاتىدۇ. تۈزىتەلمەيۋاتىدۇ ۋە تۈزىتىشنىڭكى نىيىتىمۇ يوق ھازىرقى ئەھۋالغا قارىغاندا. ھازىر مانا ئۆزىنىڭكى شەرقىي تۈركىستان، تىبەت، موڭغۇلىستان، مانچۇرىيە ۋە جەنۇبىي خىتايدىكى ئاز سانلىق مىللەتلەرنى باشقۇرۇپ قازانغان تەجرىبە ساۋاق بىلەن پۈتۈن دۇنياغىمۇ مۇشۇنداق قىلىمەن دەپ ھازىر ئاشۇنىڭ كويىدا. شۇنىڭغا كۇڭزىنىڭ ئىدىيەسىنى كۇڭزى ئىنستىتۇتى بىلەن دۇنياغا تارقىتىۋاتىدۇ. يەنىلا خىتاي مەركەزلىك، خىتايغا بېقىنغان، خىتايغا بىنياد قىلغان، خىتايغا باغلانغان بىر دۇنيانى يارىتىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ بىر يەرگە كەلگەن چاغدا بۇ سۇنىدۇ. بۇ تىكىلگەن بۇ چېدىر ياكى تىكىلگەن بىر مۇنارە، ھە، بۇ يىقىلىدۇ. ئەمما مۇشۇنى كۆرەلىگەن خىتاي ھازىر جىق ئەمەس. ئەمما ئەتىگۈن بۇنى ياخشى تونۇشقا باشلايدۇ. چۈنكى پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار خىتايدەك چۈشىنىپ ۋە خىتايغا بېقىنمايدۇ. مەنپەئەتى بولغان بەزى دەۋلەتلەر، بەزى كاپىتالىستلار، بەزى شىركەت ۋە فابرىكا خوجايىنلار بەلكى خىتاي، خىتاي دەيدۇ. ئەمما بۇ دۇنيا خىتايدىن ئىبارەت ئەمەس. دۇنيانى قايرىپ قويايلى، پۈتۈن ئاسىيامۇ خىتايدىن ئىبارەت ئەمەس. ئاسىيادا بىز مەركەز، بىز ئەڭ چوڭ، بىزگە بىيات، بىزگە بويسۇنۇڭلار دەۋاتىدۇ، ئەمما ئاسىيادىمۇ چوڭ دەۋلەتلەر بار. كۈچلۈك دەۋلەتلەرمۇ بار. ۋە ئاسىيانىڭ بىر ئالاھىدىلىكى تىل، دىن، ئىرق، ئۆرپ-ئادەت، نۇرغۇن مۇشۇ ئەنئەنىلەر بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ياۋروپاغا ئوخشىمايدۇ. ھە، جۇغراپىيەدە ئوخشىمىغاندەك، ئىقلىممۇ ئوخشىمايدۇ. بۇنداق بىر پۈتۈن ھالغا ئەكېلەلمەيسەن بۇ ئاسىيانى. يەنى دېمەكچى بولغىنىم، خىتاي مۇشۇ ئاسىيادىمۇ خوجايىن بولۇشى، يەنى ئۇزۇن مۇددەتلىك خوجايىن بولۇشىمۇ ئۇنداق ئاسان بولمايدۇ. چۈنكى سېنىڭ ئەبەقى دېگەن ئۇ نىيىتىڭ توغرا ئەمەس. سەن ئۆزۈڭنىلا ئويلايسەن، قارشى تەرەپنى ھالىنى ئويلىمايسەن. سەن ئويلىمىساڭ، ئۇمۇ سېنى ئويلىمايدۇ. شۇنىڭ بىلەنلا جېدەل باشلايدۇ. بۇ خۇددى مىسالغا ئامېرىكا مۇشۇ ئىچكى ئۇرۇش تۈگىگەندىن كېيىن مۇشۇ ئىشلەپچىقىرىشقا بەك ئەھمىيەت بەردى. مەيلى مۇشۇ پاختا تېرىشتا قۇللۇق سىستېما بىلەن ۋە ياكى ماۋۇ نېمە، ئېتىزدا تېرىقچىلىق بولسۇن، دېھقانچىلىق ۋە تارىمچىلىقتا. ئۇنىڭدىن كېيىن سانائىي جەھەتتىن تىرىشتى. گەرچە ئۇ قۇللۇق سىستېما مۇشۇ ئىچكى ئۇرۇش بىلەن تۈگەيدۇ-يۇ، ئەمما بۇ قۇرۇلغان فېدېراتسىيە ئامېرىكا، مەن بار، مانا مەن، مېنىڭ ئىشلەپچىقىرىش كۈچۈم كۆپ بولدى، ئىشلەپچىقارغان ماللىرىم، مەھسۇلاتلار كۆپ بولدى. مانا ياۋروپاغا سېتىۋاتىمەن، مانا ئەنگلىيەگە سېتىۋاتىمەن دەپ، ئاشۇنداق ساتقان. ۋە چاققانلا، تېز بىلەنلا باي بولدى، ھازىرقى خىتايغا ئوخشاش. ئەمما 1929غا كەلگەن چاغدا دۇنيادا بىر ئىقتىسادىي كىرىزىسكە كىردى. ۋە بۇ كىرىزىستە ئامېرىكىمۇ زىيان تارتتى. پەقەت ئامېرىكا بۇ يەردە بىر دەرس ئالدى. بۇ دەرس شۇ. مەنلا گۈللەنسەم بولمايدىكەن. ئۇ ئەتراپتىكىلەر گۈللەنمىسە، بىر چاتاق چىقسا، مەن يالغۇز قالىدىكەنمەن، مالنى كىمگە ساتىمەن مەن ئىشلەپچىقارغان؟ ئۆزەمنىڭ قولىدا قالىدىكەن. شۇنىڭغا بېرىپ تۇرۇپ ئېلىش لازىم دېگەن بىر چۈشەنچىگە كېلىدۇ. كېيىن ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مارشال پىلانىمۇ مۇشۇ زېھنىيەت بىلەن قىلىۋاتىدۇ ۋە 45-يىلدىن كېيىن پۈتۈن دۇنياغا ھاكىم بولۇشى مۇشۇ زېھنىيەت بىلەن بولۇۋاتىدۇ. نۇرغۇن دۆلەتلەرگە بېرىپ تۇرۇپ، ئۇلار بىلەن بىللە شېرىكلىك قىلىۋاتىدۇ. يەنى خىتايدەك يالغاندىن بېرىپ، مەقسەتلىك بېرىپ، يەنى سىياسىي بېقىنىش مەسىلىسى بارغۇ، ئۇنداق ئەمەس. بىراز پەرقى بار ئارىسىدا. شۇنىڭغا خىتاي، مەنمۇ بېرەلىسەم، ئۇنىڭدىن كېيىن قازانىمەن دېگەن چۈشەنچىگە كېلىشكە مەجبۇر قالىدۇ. ئەمما خىتاي دەيدۇ، مانا مەن يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى مانا ئاشۇ سىلەرگە بەرگەن بىر مەنپەئەتقۇ دەيدۇ. ئۇ بىر مەنپەئەت ئەمەس. ئۇ سېنىڭ ئىقتىسادىي كۈچۈڭنى، تىجارىي كۈچۈڭنى ۋە دۆلەتنىڭ كۈچىنى كۈچلەندۈرىدىغان بىر ئىستراتېگىيە. ئۇ سېنىڭ ئۈچۈن. يەنى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا دەيلى، مەھەللىدە ئولتۇرىمىز. مەھەللىدە بىر نوچى بولىدۇ. ئۇ نوچىنىڭ ئىمكانلىرى كۆپ بولىدۇ. قوغۇن، تاۋۇز ئەكېلەلەيدۇ. كۆمۈر، ئوتۇن ئەكېلەلەيدۇ. بەزى كەمبەغەل ئائىلىلەرگە بېرىدۇ. تارقىتىدۇ. ھەقسىز. ئۆزىنىڭ كۈچىنىمۇ كۆرسەتكەن بولىدۇ، ھەمدە كۆڭلىنى ئالغان بولىدۇ. خىتاي ئۇنداق ئەمەس. مەن ساڭا كۆمۈر بەرگەن بولسام، چوقۇم سەن بېرىپ مېنىڭ دۈشمىنىم بىلەن ئۇرۇشسا ۋە دۈشمىنىم بىلەن ئۇرۇشۇپ قالسام، سەن مېنى قوللايسەن دەپچۇ. ئۇ شەرتلەر بار. يەنى مېنىڭ دۆلەتنىڭكى سىياسەتكە ئارىلاشمايسەن، ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دېگەنلەرگە ئارىلاشمايسەن. ئۇنداقتا مەن ساڭا بېرىمەن. شۇنداقلا مەنمۇ سېنىڭكى ئىشىڭغا ئارىلاشمايمەن. دېگەندەك مۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ 21-ئەسىرنىڭ ئىنسانلىققا ماس كەلمەيدىغان بىر قىلىقلار. شۇنىڭغا بۇ خىتاي مەسىلىسىگە كەلگەن چاغدا يالغۇزلا ئېلىپ بارغان سىياسىتى بىلەن، يەنى ئىجرائاتى بىلەن ئەمەس، ئۇ ئىجرائاتنى قىلغۇزغان ئۇ سىياسىي زېھنىيىتى بىلەنمۇ كۈرەش قىلىشقا توغرا كېلىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى يات مىللەتلەرگە زۇلۇم قىلىشنىڭ كەينىدىكى زېھنىيەت ۋە چۈشەنچە ئۈستىدە توختالدۇق. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئەۋەت.